پھیلائی ٻیٹھے ہو، اس ویلے تک ٻیٹھے وی دعاواں دی خاطر ہو۔ کوشش کرو، اے ہتھ سر توں بلند لے کے آؤ۔ بہت بڑی دعا منگݨا چاہنا۔ مالک اللہ، اس صف دے اصلی وارث، وارث خون حسین، شہنشاہ معظم بقیۃ اللہ الاعظم، پاک بی بی the او بے مثل و بے مثال ٻچڑا، مالک اللہ، صاحب الامر دا جلدی ظہور فرما۔ اساں گنہگاراں نوں فرزند سیدہ دی پاک نعلین تے بوسہ لوݨ دی توفیق عطا فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، اگر تکلیف نہ سمجھو تو اکھاں بند کر کے استقبال روح معصومین دی خاطر بھی درود پڑھو۔ اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جس جس عزادار دے ہتھ دا مالک علی ہے، ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ حسینیت، یزیدیت، محمد و اہل بیت محمد دشمن تے لعنت۔ درود پڑھو 14 دی عزت چ بلند آواز نال۔ اللہ۔ اجازت ہے جی ذکر پاک دی تلاوت شروع؟ ساریاں دا حکم ہے جی، کوئی 10، 12 منٹ دی نوکری میں جناب ݙساں۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھݨی، ذاکر بݨ کے نہیں، اتھے بانی دی حیثیت وچ حاضر ہویا۔ بھائی دا حکم ہے، حکم دی تعمیل ضروری ہے۔ پھر کافی دیر توں آئے ٻیٹھے ہیں، جس لے انہاں دا حکم آیا وت ممبر تے تہاݙے سامݨے گھر والی ڳل ہے۔ میں دو سطراں توں ڈیوٹی دا آغاز، اور میں انہاں دو سطراں توں ویکھݨا ہے کہ میں کتنا تھوڑا پڑھݨا ہے۔ رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، میں بسم اللہ کراں۔ رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، اصغر نے ہر سبیل کو زمزم بنا دیا۔ ہاں، اے حق ہے، اے حق ہے۔ میں بسم اللہ کروں۔ اے آ، اصغر نے ایک ہی قصیدہ پڑھنا ہے، شاید اسے ہی سلام کر ونڄے۔ یہ ایک شعر اور ایک حکم ہے، اس تے بس سلام۔ کوئی اتھے ذاکری نہیں منواوݨی۔ اصغر نے ہر سبیل کو زمزم، زمزم بنا دیا۔ اے فجر والا تارا ڄاݨدے ہو؟ فجر والا تارا۔ ہتھ تاں کھول ݙیو، زندگی ہووے انشاءاللہ۔ بارگاہ اچ ٻیٹھے ہو، سردی ٻاہر ہی، اندر تے ڈکائی نہیں۔ اے فجر والا تارا سب تاریاں توں آخر تے روشن ہوندے۔ روشنی اس دی زیادہ ہوندی ہے، لیکن مدت اس دی کم ہوندی ہے۔ پڑھے لکھے چہرے۔ یعنی میں اٹھیندے وی قصیدہ شروع کر سکدا، لیکن جناب نوں سمجھاݨ واسطے دو سطراں تحفے دے طور تے، یعنی انج آکھاں، مدت کم، روشنی، یعنی اے نکلدا ہے تے ایدوں نال سورج ہی نکل آندا۔ یعنی اتنی کم مدت ہوندی ہے، لیکن روشنی بہت زیادہ ہوندی ہے۔ 9 رجب 60 ہجری، شبیر دے صحن اچ بی بی رباب دی جھولی اچ فجر والا تارا بݨ کے علی اصغر دا نزول ہویا۔ اصغر علیہ السلام نوں، علی اصغر بادشاہ نوں مولا حسین نے جھولے اچ سمائے۔ اصغر نے آ کے جھولے میں اعلان کر دیا۔ توجہ سارے کرو تے قصیدہ بس شروع کرݨ لگا بابا۔ اصغر نے آ کے جھولے میں اعلان کر دیا۔ اعلان کیڑھا کیتا؟ 6 ماہ رہ گئے ہیں شکست یزید میں۔ 6 ماہ رہ گئے ہیں شکست یزید میں۔ سادات غیر سادات، کدی وی بھل کے حسین دے پتر نوں چھوٹا نہ سمجھیں۔ پہلے علی ہے۔ کوئی بے اولاد ٻیٹھے تو اولاد منگ لیسی۔ پہلے علی ہے، بعد اچ اصغر ہے۔ پہلے اصغر ہے تو حسین مولا اپݨے واسطے رکھے، کیونکہ انہاں دے سارے علی ہن۔ علی زین العابدین بادشاہ، علی اکبر بادشاہ، چھوٹے ہن، علی اصغر چا نام رکھے۔ ویسے چھوٹا نہ سمجھیں۔ 10 القاب ہن میرے باب الحوائج بادشاہ دا، مشہور ہے باب الحوائج، یعنی ایسا دروازہ جتھوں تیری میری ضروریات پوریاں ہوندیاں ہن۔ ہک ماتمی ہتھ چاوے، 18 چک آلے ہو، اس علاقے آلے ہو، بوہڑی آلے دے پتر دے آوݨ دا مقصد پورا ہو ڳیا، تہاݙا سلام ہو ڳیا، حاضری ہو ڳئی، میں آپ بانی دی حیثیت وچ حاضر ہویا۔ توجہ میرے آلے پاسے رکھو، کدی بھل کے ہی علی اصغر نوں چھوٹا نہ سمجھیں، اصغر ہے گر قرآن تو قاری حسین ہے۔ ہاں، اے حق ہے، اے حق ہے، اے حق ہے، میں بسم اللہ پاک۔ اصغر ہے گر قرآن تو قاری حسین، شالا اے ہتھ دہلیز شبیر نال لڳ جاون بابا۔ اصغر ہے گر قرآن تو قاری حسین ہے، قرآن کی زبان پہ جاری حسین ہے، قرآن کی زبان پہ جاری حسین ہے۔ سر چا ویکھ میرے آلے پاسے، یثرب میں مصطفیٰ تھا، سواری حسین کی، اصغر کی کربلا میں سواری حسین۔ سادہ جیہا قصیدہ بابا، پنجابی زبان دا، جناب دا دل ہووے تاں تلاوت کریے۔ صلوات تاں پڑھو بلند آواز نال سب۔ اوئے اڄ دی مجلس وچ عنوان ہے اصغر دا، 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 اڄ دی مجلس وچ عنوان بڑے بھائی، بھائی بابا سید محمد حسین شاہ صاحب۔ مجلس وچ عنوان ہے اصغر دا۔ بھائی جان تشریف لے آئے۔ اڄ دی مجلس وچ عنوان ہے اصغر دا، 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 اڄ دی مجلس وچ عنوان ہے اصغر دا۔ دا کل، دا کل ایمان ہے اصغر دا۔ ایمان ہے اصغر دا، ایمان ہے اصغر دا۔ وسدے رہو، سلامت رہو، آباد رہو۔ پریشان تاں نہیں ہو ڳئی اس مسجد کی؟ ویکھو میرے آلے پاسے، دادا کل دا کل ایمان ہے۔ ڳل اس بندے نال ہے جس بندے نوں پتہ ہے باب الحوائج دے جھولے کول دعا منگو تاں آندے سال ماتمی مل ویندے۔ دوئے بندے نال ڳل ہی نہیں۔ سر چاݨے ویکھݨے میرے آلے پاسے، 9 رجب 60 ہجری، فجر آلا تارا بݨ کے باب الحوائج شہنشاہ شبیر دے ویڑھے سیݨ رباب دی گود اچ ہن۔ کیݙا سوہݨا ویلا ہوسی جس ٹائم شبیر دے ہتھاں تے علی اصغر آئے ہوسن۔ میرے شہنشاہ شبیر علیہ السلام مسکرا کے دیکھے، پیدل مسکرا کے، اڄ قرآن دے گھر قرآن دی آمد، جیویں ول حضرت عمران دی آمد ہے۔ علی علی، وسدے رہو، آباد رہو، سلامت رہو۔ مسکرا کے میرے شہنشاہ پیدل، اڄ قرآن دے گھر قرآن، جیویں ول حضرت ہے، اڄ قرآن دے گھر۔ ادھر سردار۔ ہے ٻچڑے ݙیندا ہے، احسان ہے اصغر دا، ٻچڑے ݙیندا ہے، احسان ہے اصغر دا، ہر ہک ماتم دار جوان ہے اصغر دا، جوان ہے اصغر دا۔ جوان ہے اصغر دا۔ کجھ بندے واقعی سائیں ڳئے۔ ہتھ کھول کے اچا ٻول کے نعرۂ حیدری۔ معلوم ہوندا میں انہاں لوری سݨائی ہے۔ چلو جی، ہک شعر ہور پڑھیے تے اتھائیں سلام کریے۔ اے ساریاں دا پروگرام بابا۔ ہݨ ذرا قابو ہو کے بابے۔ اے مولا علی ہے۔ مولا علی ہے۔ ڳالھ اس بندے نال ہے جس دے امام دا نام علی ہے۔ اوئے مولا علی ہے، نور جلی ہے، سلطان بݨیا۔ بخشش کیتے، محشر کیتے، ایہو تاں ہے ایمان بݨیا۔ علی، علی، میں پہلے آکھیا اس بندے نال ڳالھ ہے جس دے امام دا نام علی ہے۔ جس بندے نوں آندیاں ماء جھولی اچ سما کے ݙسے جو علی واجب ہے۔ ڳالھ اس بندے نال ہے، مولا علی ہے، نور جلی ہے، سلطان بݨیا، بخشش کیتے، محشر کیتے، ایہو تاں ہے ایمان بݨیا۔ مولا علی ہے، نور جلی ہے، سلطان بݨیا، بخشش کیتے، محشر کیتے، ایہو تاں ہے۔ 39 دن بزرگو، خیبر والی جنگ چلدی رہی، کوئی رزلٹ، کوئی نتیجہ، کوئی سربا سامݨے نہ آیا۔ آخری دن امیر المومنین لنگر آسمان و زمین تشریف لے آئے۔ میرے بادشاہ دا ویکھ کے پرلیاں بھڄݨا شروع کر ݙتا، انہاں نسݨا شروع کر ݙتا۔ اس علاقے دے غیرت منداں، شیرازیاں، سید غیر سادات، انہاں نوں بھڄدا ویکھ کے ہک ٻڈھا آ کے جناب سلیمان دا بازو ہلا کے آہدے، سلیمان، اے کون آ ڳیا جینوں ویکھ کے پرلے بھڄ پئن، پرلے نس پئن، سارے دوڑ ڳئن۔ او آہدے اکھاں پٹ، ویکھ تاں سہی، ویکھ تاں سہی، ہے چن عمران دا، ہا، ہے قہر خدا دا، یا ہر پاسے نظر آوے، فوجاں نوں موت دا سایہ، ڈر ڳئے نے سارے، مر ڳئے نے سارے، ڈر ڳئے نے سارے، مر ڳئے نے، اتلے ڈرے ہن، توں تے نہ ڈر۔ ارے مر ڳئے نے سارے، ڈر ڳئے، مر ڳئے نے سارے، ڈر ڳئے نے سارے، مر ڳئے نے سارے، ڈر ڳئے رے، مر ڳئے نے سارے، ڈر ڳئے نے سارے، مر ڳئے نے سارے، جو میدان بݨیا دشمن علی دا ویکھو ہے قبرستان بݨیا۔ مہربانی، مہربانی، مالک قبول فرما۔ مہربانی بابا، مالک قبول فرما۔ مولا وسدا رکھے۔ مالک تہانوں کسے دا محتاج نہ کرے۔ اس علاقے آلیو، ٻہوں وݙا مظلوم ہے علی۔ میں پہلے آکھیا کوئی ذاکری نہیں منواݨی۔ نہ ہݨ لمبے مصائب مضامین دا وقت ہے، بس اتھے ہی سلام۔ جیڑھے انہاں نوں رووݨ آئے ہو، جنہاں دا 72 کٹھا، رووݨ آلیاں رسیاں پا کے شام ٹور۔ نیاز مولا، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ہتھ کھول ݙیسو۔ آخری آخری مکاݨن، تساں نیڑے ونڄݨا ہے، عالیہ شام ونڄݨا ہے۔ میں بسم اللہ کراں، میں آکھیا ٻہوں وݙا مظلوم ہے علی۔ کسے ہائے کیتی ہے، کسے بے تکیائی کیتی ہے۔ میرے وݙے بھائی ہن بابا سید محمد حسین شاہ صاحب تشریف فرما ہن۔ بھائی جان، ممبر دے کپڑا میں غلاف کعبہ توں کم نہیں سمجھیندا۔ اس اچ ہتھ پا کے پیا آہناں، جے من ونڄو تاں حسین توں وݙا غریب علی ہے۔ کجھ بندے حیران ہن۔ بابا، تھوڑا ٹیک چھوڑ کے میری عرض سݨیا ہے۔ میں آکھیا شبیر توں وݙا غریب علی ہے۔ حیران ہووݨ تہاݙا بݨدا ہے، ہݨ تئیں سݨدے آئے جو شبیر توں وݙا غریب کوئی نہیں۔ ہݨ سوچیسو تاں سہی، نعلین عباس پیا آہدا ہے، شبیر توں وݙا غریب علی ہے۔ مولا علی دی کیڑھی غریبی ہے، کیڑھی مظلومی ہے؟ اگر تہاݙے اچ کوئی نجف اشرف دا زائر ہے، ہک واری ہتھ دی زیارت کراوے مینوں۔ ڈھیر سارے نجف دے زوار ہو، جیڑھے نہیں ڳئے، شالا اسے سال ونڄو، جیڑھے ڳئے ہو، شالا دوبارہ ونڄو۔ میرے چاچا جی سید ابن حسن شیرازی صاحب بھی مجلس وچ تشریف فرما ہن۔ عزت دار عزادارو، اے تائید وچ شامل ہوسن۔ بھائی جان، کسے وی معصوم دی ضریح تے ونڄیے، پہلے اذن دخول پڑھݨا پوندا ہے، اجازت منگݨی پوندی ہے، اس دے بعد زیارت پڑھݨی پوندی ہے۔ اکثر سالار قافلے والے اکٹھے کر کے اجتماعی زیارت کھڑے پڑھیندے ہن، اس دے بعد ضریح اچ داخل ہویندے۔ 2013 میری کربلا دی پہلی زواری، محرم دا مہینہ مینوں بڑا یاد ہے۔ 6 محرم دی رات آئی، اساں امیر المومنین دے حرم اچ پہنچے۔ اذن دخول پڑھݨ دے بعد اس علاقے آلیو میں زیارت نامہ چایا جو زیارت پڑھاں۔ پہلی سطر تے دید پئی، میری چیخ نکل ڳئی، لکھیا ہویا ہئی، السلام علیک یا اول المظلوم۔ امیر ہے او بندہ، امیر ہے، لڳدا کجھ نہیں، علی جیڑھا علی دی مظلومی تے ہائے نہ کرے۔ اس ویلے رات دے بیٹھا تے پرچاوݨ واسطے نا، بھرا صف تے رووݨ واسطے وچھائی ہے۔ نوکر ہے بابا، جے رووݨ نہ آوی، گھر ونڄ کے دو رکعت پڑھ کے امیر مولا توں معافی ضرور منگے۔ عزادار عزادارو، پرسہ پیش کیتا۔ بابا جی، پرسہ پیش کرݨ دے بعد میں ہوٹل نہ ڳیا، ساݙے علاقے جھنگ دے نال ہک جگہ ہے کریالہ، اتھوں دا طالب علم اتھے پڑھدا ہئی۔ میں رابطہ کر کے اوہدے گھر ٹر ڳیا۔ آہدے، بابا جی، کل میں اتھائیں تہاݙے ہوٹل پیا آندا ہے ملݨ واسطے، تساں میرے گھر کیوں آئے ہو؟ میں کہیا، میں ہک سوال لے آئے۔ آہدے، شاہ جی حکم کرو۔ میں کہیا، تینوں اتھے پڑھدیاں کتنا عرصہ ہو ڳیا؟ آہدے، بابا جی، 5 سال۔ میں کہیا، یار، میں پہلی واری آیا، میں کالج دا سٹوڈنٹ ہاں، مدا مینوں بڑا یاد ہے۔ میں کہیا، میں ہک سوال لے آئے، تینوں اتھے 5 سال جو ہو ڳئے، سمجھ نہیں آندی، فاتح خیبر علی ہے، فاتح بدر و حنین علی ہے، علی ہر میدان دا سہرا علی دے سر تے سجیا ہے۔ میں کہیا، علی مولا ایݙا وݙا نواب ہے، سڄے آدم ستا ہوئے، کھٻے نوح علیہ السلام ستے ہوئے، ہر کوئی علی دا سلام وݙا کریندے۔ میں کہیا، سمجھ نہیں آندی، ایݙے وݙے امیر نوں مظلوم کیوں لکھیا ہویا نے؟ جیڑھے ماتمی بݨ کے آئے بیٹھے ہو، اس عمامہ لاہ کے زمین تے رکھیا، ماتم کرݨ لڳ ڳیا۔ آہدا، شاہ جی، پہلی واری جو آئے ہو، پیو دادے توں ذاکر ہے مظلوم دا۔ اس آکھیا، شاہ جی، تینوں ݙسݨ دی لوڑ تاں کوئی نہیں، پڑھ تاریخاں، علی مولا دی آخری زندگی روندیاں گزری۔ علماء موجود ہن، بابا جی موجود ہن۔ میں حیران ہویا، میں کہیا، سمجھ نہیں آندی۔ پڑھ تاریخاں، 36 توں 40 ہجری علی مولا کوفے دے منبر تے گزاری ہے۔ میں آکھیا، جیڑھا شاہی کریندے، او خوش ہوندے۔ توں آہنیں علی مولا روندے رہن، جیڑھا ہتھ شیعہ دے سر تے ضرور آ جاسی۔ عزادارو، عالم منہ دا ماتم کیتا۔ آہدن، علی عباس گھٹ مظلومی تے کائی نہیں، تائیں روندا آپ اصولے، ہوئی سامݨے قتل بتولے، زہرا جو روندی ڳئی ہے، تائیں روندا آپ رسو۔ ہائے اللہ مان، اللہ مان، نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ اے حق ہئی، اے حق ہئی، ݙکھے پہلو علی حسین نوں رووݨ دا، تائیں روندا آپ اصولے، ہوئی سامݨے قتل بتولے، زہرا جو تائیں روندا آپ رسولے، امت روایا، در وی جلایا، امت روایا، جلایا، ارمان بݨیا، شیر خدا دے گھر دا بڑا ارمان بݨیا۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ جتنی واری آکھ بزرگ میری نوکری ہے، جتنی واری آکھو ہر ماتمی دا نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ تائیں روندا آپ اصولے، ہوئی سامݨے قتل، ہائے، زہرا جو روندی، اے سݨاواں اس توں وݙی غریبی، روندا آپ رسولے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ختم پڑھائی، میرے حصے دی مکاݨ ہو ڳئی، حق بݨدا ہئی اتھائیں چھوڑ ݙیواں منبر، لیکن میرا اندر مجبور پیا کریندا ہے، او ویݨ ضرور سݨا، جیڑھا ویݨ شام علی حسین دی ضریح تے کیتا ہئی۔ عزادار عزادارو، ماتمیو، 3 جمادی الثانی، آخری ویݨ کرݨ لڳا بابا، جیڑھا ہتھ حسن دی ماں دا 95 دن پاسے توں نہیں اٹھیا۔ اے میری جرات نہیں جو میں ݙساں کیوں نہیں اٹھدا۔ سیدو، اے ٻاہروں آ ݙسیسی۔ او ہتھ چایا، ہے تے کجھ نہیں لڳدا۔ ݙوئے ہتھ نال رلایا، منت کر کے ٻیٹھے، آہدن، یا علی، میرا جنازہ راتی چاویں۔ پتھر دا دل ہے اس بندے دا، جیڑھا حسن دی ماں دے ݙکھاں تے ہائے نہ کر سڳے۔ عزادار عزادارو، جتنے سید ہو، جنہاں صف وچھائی ہے، کم از کم او تاں ہائے دا حق ادا کر چھوڑو۔ میں تہاݙا سلام کراں۔ ماتمی عزادارو، اڳلی وصیت کر کے میری سیݨ آہدن، یا علی، میرے بعد ہک شادی ضرور کریائے۔ علی آہدن، حسن دی ماں، تیرے بعد تے شادی وی کوئی جوڑ ہے؟ بی بی آہدی ہے، مولا، میں چاہنی ہاں میری زینب دے ڈھیر بھرا ہوون۔ بی بی آہدی ہے، میݙا بھرا کوئی نہیں، مینوں امت بوہے تے آ ماریا۔ میں آہنا بی بی جیندے 18 ہن، اونوں 36 شہراں اچ رلا۔ بھلا، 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 الحمدللہ، الحمدللہ۔ نوکر بابا ختم پڑھائی، ادھی راتی میری سیݨ دفناوݨ پئے ویندے ہن۔ یکدم حذیفہ تے سلمان علی مولا دے قدماں تے جھݨ کے آہدن، ہائے غریبی! عزادارو، فاتح خیبر علی آہدن، سلمان کیوں رونے؟ آہدے مولا ہک سوال رویندا ہے۔ حذیفہ آہدے مولا ہک سوال ہے۔ علی آہدن کیڑھا سوال؟ جیڑھے ماتمی ہو۔ آہدے مولا اس ویلے تساں چھڑایا کیوں نہیں جݙاں حسن دی ماں تے دروازہ گریا ہے؟ جیڑھا ماتمی ہے، فاتح خیبر علی باندے باندے خاک تے ٻہہ ڳئن، رنن تے رو کے آہدن، کیا ہن بے وسیاں میرے ڳل وچ رسیاں آئیاں، مجبور ہویا وج رہیاں روندیاں زہرا۔ علامہ نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں سردار۔ میں مطمئن جا رہیا، الحمدللہ رب العالمین۔ زخمی پہلو علی سیݨ راضی ہووے، کدی تہانوں تکلیف نہ ݙیواں، سردی ہے، صف تے ٻیٹھے ہو، کافی دیر توں ٻیٹھے ہو، تکلیف نہ ݙیواں ہا۔ اگر ݙکھ اس دے نہ پڑھاں ہا جیڑھی جھݨکاں جھل کے نوکراں توں خالی ولی ہے۔ سیداں، علی اکبر علیہ السلام دا زنجیر سن مکاݨیاں، ماتمیاں، اے ٻدھے ہوئے ہتھ ویکھو۔ نیاز مولا، ہتھ چاؤ جیڑھے سیݨ دے مکاݨی ہو، ݙوہیں ہتھ سر تے رکھو، سر دا ماتم دا حق ادا کر چھوڑے، کوئی ذاکری واسطے نہیں۔ عزادارو، اس ماتم دا صدقہ شام علی سیݨ تیری زواری دی مہر لا چھوڑے۔ او عزادار ماتمیاں، اس علاقے آلے ادھی راتی مولا علی وݙی سیݨ دا جنازہ چائی آندے آئن۔ یکدم مدینے دی ہک ڳلی آئی ہے، حسن سردار پیو دی کنڈ پچھے چھپ ڳئن۔ علی آہدن، حسن چھپیا کیوں ہے؟ چھوٹے جئے حسن سیداں منہ دا ماتم کیتا ہے۔ رنے تے رو کے آہدے، بابا درد چوں ہے جس میرا جگر گزاریا، سامݨے ہے جس نے میری ماں نوں ماریا۔ حسن آہدے، بابا میری ماں دا قاتل۔ مالک پرسک۔